давраҳои ҳазрати умар разиаллоҳ мега як ҷавон айҷош хест, як мӯйсафед айҷош хест, гуфт: э ҳазрат, чӣ мегӯӣ дар ҳаққи фарзанде ки тиёқа бигираву дар сари падар бизана? ҳукми фарзанд чияй? оли мегӯяд ҳазрати умар ҷавоб нодода ки бачаш айҷош баланд шуд. гӯ ҳазрат, як суол ман дорам, ҳамун бача ману. оё фарзанд ба гардани падару модар ҳақ дорад ё надорад? ё фақат ҳамин ҳақ падару модар дорад? фарзанд дорад ё надорад? зеро ки аз замоне ки ман таваллуд шудам, номи мана кирм гузоштад, ҷуълон, кирми сиёҳ. ва аз замоне ки ман камтарак ҳамин ақлим ба ҷо омадааст, ман дардум би ҳамин гову хару. ман дигар инами қадар чизе ки маро омӯзондааст ҳаминай. бори ҳамин падарам ба сари ман мақсад дуғу пӯписа кард, ман ина хиёл ҳамин хар кардам. ман ё ки агар яке гардану натан ҳамин як тиёқш мезанам, дуруст мешава мерава. ман ҳаминро хиёл ҳамин кардам. ҳазрати умар гуфт: ҳақиқатан агар фарзанде ки падара агар ҳамин муомилаи ту кардӣ агар анҷом диҳад, این فرزند عاق شده می شود. لیکن مبادایی که همین پدری تو مسئولیت هایی که به ذمه داشت ترا باید تربیه میکرد، ترا باید می آموزاند، ترا مقصد صاحب معرفت میکرد. وقتی نکرد و تو این کار کردی، پیش از آنی که این پدر ترا عاق کند خودش عاق شده بود. یعنی معلوم میشود برادرها که من در این باب برای شما بسیار صحبت‌های طولانی کرده میتونم که مسئولیت پدر و مادر حقیقتا مهمه. برادرای عزیز، بسیار بسیار مهمه. خدا رحمت کند جناب شیخ سعدی را. او میگفت که بیاموز پرورده را دست رنج، اگرچه دست داری چو قارون به گنج. اگر رنگ قارون میلیونرم که باشی، نگو که همین پیسم هست، برای بچه من تعلیم چی در کن، فهمیش چی در کن، خواندن مقصد چی در کن، خدا آموزی و خداشناسی چی در کن. نه، میگه بیاموز پرورده را دست رنج، اگرچه دست داری چو قارون به گنج. با آموزش میگه، زیرا این مبلغ آدم هیچ وقت خوشبخت کردن میتونه. هیچ وقت نمی شود که ما با مبلغ تکیه کنیم. برادر عزیز، نمی شود که گوییم همین که هست بچه من به همه مقصد مقام و به همه مثال جای در کاری میرسه، بلکه میگه آموزانیدش. زیرا خدا رحمتش کنه میگه خرما نتوان خورد از این خار که کشتی، دیبا نتوان بافت از این پشم که ریشتی. اگر تو با شرطی به اهمیتی کنی، همون مسئولیت احساس نکنی، تو مقصد خار پرورش کردی، خرما نه. تو پگه از این خرما خوردن نمیتونی، تو خار میکنی از این. برای کدام ایمان امروز برادر عزیز درش که از کجی و خمی بگرداندش. درخت میدکه که کتیش باغبان سر کار گرفته میتونه، لیکن درخت که کلان شد برادرها دیگه زور باغبان نمیرسه.